نذهب إلى بغداد، صلوات الله وسلامه على من شرفها الكاظمين والجوادين. وكرار القرعاوي فليتفضل مشفوعا بعذوبة الصلوات على محمد وآل محمد. الله يسلمكم يا الله. السلام على الرسول الأمين وسيد المرسلين وقائد الغر المحجلين المنصور المؤيد أبي القاسم محمد. سأذهب بكم إلى شجاعة زينب عندما وقفت أمام ذلك اللعين ابن اللعين في قصره وعلى عرشه، فقد بالغ في الخطابة حتى دعته يكمل، لكن قالت: ألتمس منكم الهدوء، قدر كلمتك، قدر كلمتك من تحكي ويا معون، مو كل تكض جفوفك تلهمه، وانا قبل النبي لو كنت طير بغار علي من يوقف سليمان ما كلمه. قدر كلمتك من تحكي ويا معون، مو كل تكض جفوفك تلهمه، وانا قبل النبي لو كنت طير بغار علي من يوقف سليمان ما كلمه. لسانك مثل الاظفر من نعوفه يطول، وانا لبوة علي. قدر كلمتك من تحكي ويا معون، مو كل تكض جفوفك تلهمه، وانا قبل النبي لو كنت طير بغار علي من يوقف سليمان ما كلمه. لسانك مثل الاظفر من نعوفه يطول، وانا لبوة علي وبين الخلق زحمه. طيحت الخيم بالنار من هديت، بس من الستر ما طيحت ثلمه. ابوي الحطن ذمه برقبه العباس، واذا طاحت رقبته تبين الذمه. انت وشاربك ما هاز لك كاروك، طيحت الخيم بالنار من هديت، بس من الستر ما طيحت ثلمه. ابوي الحطن ذمه برقبه العباس، ومن طاحت رقبته تبين الذمه. انت وشاربك ما هاز لك كاروك، وانا من سولفت هزيتك بكلمه. شفينا الماي واحنا بوقت خشب الريح، شفينا الماي واحنا بوقت خشب الريج. الصبر تلميذ كان ببيتنا نعلمه، وادم عدنا عاد الستر. شفينا الماي واحنا بوقت خشب الريج، الصبر تلميذ كان ببيتنا نعلمه، وادم عدنا عاد الستر. مو تعلوم، مو توني على لبس حجابي متعلمه، وادم عدنا عاد الستر. مو تعلوم، مو توني على لبس حجابي متعلمه. ما كض الصوان اتجي من الديوان، اقول ان كان ياكل بيها جف زلمه. الله يسلمك، الله يسلمك. خادم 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 مولاي الذهب سيد صالح خادم، الله يسلمكم، الله يحفظكم، الله يسلمك. شفينا الماي، الله يسلمك. قدر كلمتك من تحكي ويا معون، مو كل تكض جفوفك تلهمه، وانا قبل النبي لو كنت طير بغار. علي من يوقف سليمان ما كلمة. لسانك مثل الظفر من نعوفه يطول، وانا لبوة علي وبين الخلق زحمة. طيحت الخيم بالنار من هديت، بس من الستر ما طيحت ثلمه. ابوي الحطن ذمه برقبة العباس، ومن طاحت رقبته تبين الذمة. انت وشربك ما هزك يا انت وشربك ما هزك يا انت وشربك ما هزك يا انا من سولفت هزيتك بكلمه. صبينا الماي واحنا بوقت خشنا الريج. الصبر تلميذ كان ببيتنا نعلمه، الصبر تلميذ كان ببيتنا نعلمه. آدم عندنا عادة الستر مو تعلوم، مو تون على لبس حجاب ونتعلمه. ما كل الصوان تهم الديوان، ما كض الصوان تجي من الديوان. اقول ان كان ياكل بيها شف زلمة، ريت محجبة مو بس براس حجاب، ريت محجبة مو بس براس حجاب. الهوى الماراخص العباس، ريتي يا زينب يا زينب. ما كض الصوان تجي من الديوان. اقول ان كان ياكل بيها شف زلمة، ريت محجبة مو بس براس حجاب. الهوى الماراخص العباس، انا مثل البخت ينحكي وما ينشاف، انا مثل البخت ينحكي وما ينشاف. او خذ الطبع الحسين وحكمته وعلمه، لمينا العب وحسين ظل مطروح. متعودين لمينا العبي وحسين ظل مطروح، متعودين بس حجابنا اللمة. لكن عندما قال اللعين ليت أشياخي ببدر شهدوا، جزع الخسرج من وقع الأسل، دعته يكمل القصيدة، لكن قالت لا تسولف صيت يم العدها صيت، أو لا تسولف حكمة يم أهل الحكم. صرت خاشية وعلي تكبريت بكلمة في الخيطك وردك للغنم. لا تسولف صيت. الله يسلمك خادم. لا تسولف صيت يم العدها صيت، او لا تسولف حكمة يم اهل الحكم. صرت خاشية وعلي تكبريت بكلمة في الخيطك وردك للغنم. انت اختك تستحي تسولف عليك، وانا اخوي الشايل الراس وعلم. انت اختك تستحي تسولف عليك، وانا اخوي الشايل الراس وعلم. انا بنت ما طالعه بتشيع ابوي. مولاي هاي زينب ارادة هيك، هاي شجاعة زينب. الله يسلمك مولاي، الله يسلمك، الله يسلمك. لا تسولف صيت يم العدها صيت، او لا تسولف حكمة يم اهل الحكم. صرت خاشية وعلي تكبرت بكلمة في الخيطك وردك. انت اختك تستحي تسولف عليك، وانا اخوي الشايل الراس وعلم. انا بنت ما طالعه بتشيع، ونار ربعك طلعتني من الخيم. انا كعبه وبس على الكعبة من اطوف، بيا وقت هسه السياط تطوفني. علي نظف سيفه يلا يطب لي كان، خاف بيده ملزلم ويشوفني. انا كعبه، انا بخدمتكم، انا بخدمتكم. انا كعبة وبس على الكعبة من اطوف، بيا وقت هسه السياط تطوفني. علي ينظف سيفه يلا يطب لجان، خاف بيدم للزلم ويشوف. انت ذارت الوفه قيسه من اخوي، ميت وما يرضى راسه يعوفني. انت ذارت الوفه قيسه من اخوي، ميت وما يرضى راسه يعوفني. انا بتوادم يعزبون اللي يطير، وانت بن وادم هو ما صاب. انا اخت الما مخلي لك مكان، ورغم قاطع راسه بس ما غالبه. وكت طبيت على ديوانك يزيد، وانا بديوان الحسن ما طب. وكت تعبت. الله يسلمك. الله يسلمكم. خادم انا خادم. انا كعبه وبس على الكعبه من اطوف، بيا وقت هسه السياط تطوفني. علي ينظف سيفه يلا يطب لجان، خاف بيدم للزلم، خاف بيدم للزلم. انت دار التلو قيسه من اخوي، ميت وما يرضى راسه يعوفني. انا بتوادم يعزبون اللي يطير، وانت بن وادم هو ما صاب. انا اخت المام خلي لك مكان، ورغم قاطع راسه بس ما غالبه. وكت طبيت على ديوانك يزيد، وانا بديوان الحسن ما. قوم ضب روحك ترى السجاد جاك، بدل ما بجفوف حبلك ضاب. ريجي يعطش واشرب من الجربه ماي، من بطن حب ما اتذكر شاربه. ريجي يعطش واشرب من الجربه ماي، من بطن حب ما اتذكر شاربه. والى الهزوجه. تسلم كرار. الله يسلمك، الله يسلمك، الله يسلمك. الشلل فوق راس معون من قد ما ثخن بيها، الشلل فوق راس معون سنة تدوي عليها النار، يلا النوب تشويها. زينب ما اخذتهم قود، ياهو القال سابيها، جا غير العباس وياها. يا ابو تراب حكمه بهاي. علي بن ابي طالب عليه السلام يسمى بابي تراب لحكمه. يا ابو تراب حكمه بهاي، كنت حاسب القاع الشام، او حاسب زينب من تموت حتى ببطن اخوها تنام. يا ابو تراب حكمه بهاي، كنت حاسب القاع الشام، او حاسب زينب من تموت حتى ببطن اخوها، او حسبت حزامها العباس لذلك خذت بنت حزام. حسبت حزامها العباس لذلك خذت بنت حزام. الزهرة حجاب تخلفها، ها الزهرة حجاب تخلفها. زينب مو مثل النسوان، الزهرة حجاب تخلف. زينب مو مثل النسوان، الزهرة حجاب تخلف. مولاي استريح، ممنون. أجركم على زينب إن شاء الله حتى لا أطول عليكم. الله يسلمك. إلى من لقبت بشاعره، أبا الفضل العباس عليه السلام. ما تطب ضريحك دوم يجي مرتاح اللي يطوفك، ومن قد الكرم مولاي برا مطلع جفوفك. ما تطب ضريحك دوم. يجي مرتاح اللي يطوفك، ومن قد الكرم مولاي برا مطلعك. الراحة بشوفتك مولاي، هنيال اللي يجي يشوفك. ها حسين بيش نسدك، ها حسين بيش نسدك، ها وانت مداينا العباس، حسين بيش نسدك، وانت مداينا العباس، حسين بيش نسدك. حيهم طلع وانت مداينا العباس، حسين بيش نسدك. خادم اخير وحده. ايه حيهم طلع من خيمته الحد المسنايه، ما ينشاف مثل صواب الحكاية. عقدهم بالحرب من شافهم راسين، مثل العدة حاجة ويعقد برايه. قلب العفل بيهم خفك سعفه تقول، وهو تقول واقف على مصلايه. طلع من الخيم عباس، كلمة من حلق معصوم، او سيفه تقول شربة ماي لازم يمر عالزردوم. طلع من الخيم عباس، كلمة من حلق معصوم، او سيفه تقول شربة ماي لازم يمر. طلع والوقت مو شهلال، ليش السيوف تصوم؟ طلع والوقت مو شهلال، ليش السيوف؟ ها سيوف الصامت بالطاف، ها عدله، ها سيوف الصامت بالطاف، بالدم فطر هالعباس، سيوف الصامت بالطاف. قضت عطواهم وشد القمر حيله، وقلت جيش ما مشبع التحويله، وحول عن النهر تحويلة المزهود، ولقى حتى النهر متنقب بشيله. لكد بطن المطهم وارتجز عباس، وذل الجيش ذاك بقادته وخيله. كان هاون يدق ما يعرف الجوال، هاون من يدق الحجر والهيله. كان هاون يدق ما يعرف الجوال، الهاون من يدق الحجر. ها اثنين طحنا بالطاف، ها اثنين، ها اثنين طحنا بالطاف، ايد الهاون هو العباس، اثنين طحنا بالطاف.